السلام علیکم۔ اے آر وائی میوزک تے پروگرام سرائیکی رنگ دے وچ تہاݙا میزبان عبدالغفار مہر تہاݙی خدمت وچ حاضر ہاں ہک نویں پروگرام دے نال۔ اڄ تہاکوں ملویندے ہاں چولستان جیہے سوہݨے جیہے گلوکار نال، تے او گلوکار کون ہے، تہاکوں اوندے نال ملویسوں تے تہاکوں ݙسیسوں کہ انہاں کوں کیا شے پسند ہے، او کیویں رہندن، کیڑھے حالات وچ رہندن۔ تے اڄ تساں رہسو ساݙے نال تے انشاءاللہ پروگرام وچ تساں سوہݨے جیہے گانے وی سݨسو، چس چیسو، رہسو ساݙے نال۔ کہ اڄ اساں گلوکار دے انٹرویو واسطے ہاں رحیم یار خان دے وچ۔ اساں ہیں ٹائم رحیم یار خان توں تقریباً 15 کلومیٹر دور 136 چک دے اے چھوٹی جیہی ہک وستی ہے جیندا ناں ہے وستی کھٹی۔ اساں اتھی پڄ ڳئے سے تے اتھوں دے گلوکار جمیل لال بھیل دے نال تہاݙی ملاقات کرویندے ہاں تے سوہݨے جیہے ڳاوݨ سݨدے ہاں۔ تساں رہسو ساݙے نال۔ جݙاں اساں چولستان اچ پڄیوسے تے والہانہ استقبال کیتا ڳیا۔ ریگستان دے لوکیں دی زندگی اڄ وی ٻہوں سادہ ہے، پر انہاں دی مہمان نوازی اپݨی مثال آپ ہے۔ انہاں دا رہݨ سہݨ دا طریقہ شہر دے لوکیں توں کافی مختلف ہے۔ روہی دے گلوکار جمیل لال توں پچھیا جو روہی وچ تہاݙی زندگی دا گزر بسر کیویں تے تہاݙا کھاوݨ پیوݨ کیا ہے، تے انہاں دا آکھݨ ہا۔ جی تاں سر جی، سب کنے پہلے تاں میں اے ݙسیساں تہاکوں کہ اسیݙا ہک قدیمی رہن سہن ہے۔ میݙے والد صاحب دی پیدائش اتھوں دی ہے، میݙے دادا صاحب دی پیدائش اتھوں دی ہے۔ کم سے کم اے سمجھو کہ ساݙے تئیں 70، 80 سال دی رہائش اتھائیں اسیݙی۔ تے اسیݙا جیڑھا چولستان علاقہ ہے جیڑھا، میں آکھاں ٻہوں پیارا علاقہ ہے۔ اتھائیں اسیکوں اے سمجھو کہ لسی تھی ڳئی، اوندی کڑھی پکیندے ہوں، یا دیہات اچ سروں تھیندا ہے جیندا ساڳ پکیندے ہوں۔ اکثر شہر اچ لوک ٻیٹھے ہن، فریج استعمال کریندے ہن۔ اسیݙے اتھائیں علاقے اچ دیہات گھڑے ہن، جنہیں دا ٻہوں پاݨی زیادہ ٹھنڈا ہوندے۔ میں آکھیا کہ شہر اچ وی لوک ٻیٹھے ہن، لیکن اساں جیڑھے دیہات اچ روہی چولستان تے ٻیٹھے ہوں، اتنے خوشحال ہوں کہ اتنے خوش نصیب ہوں، میں کہ کیا ہی بات ہے، چولستان زندہ باد۔ جمیل لال بھیل دے استاد صدارتی ایوارڈ یافتہ گلوکار کرشن لال بھیل ہن، جئیں پاکستان سمیت دنیا بھر وچ اپݨے فن دا لوہا منوایا۔ انہاں صدارتی ایوارڈ توں علاوہ لاتعداد ایوارڈ حاصل کیتے۔ انہاں دے فن تے موسیقی کوں نہ صرف روہی وچ پسند کیتا ویندا ہا، بلکہ پاکستان سمیت دنیا بھر وچ اپݨا تے ملک دا ناں روشن کیتا۔ اے فن کہیں دی میراث نی، اے قدرت دا ہک تحفہ ہے۔ سر جی، میݙا استاد صدارتی ایوارڈ یافتہ استاد کرشن لال بھیل صاحب دے کٹھے میں 11 سال انہیں دے کٹھے میں گزارن۔ اوں کنے بعد پہلے تاں میں میݙے استاد دے کلامیں نال میکوں دلچسپی، استاد دے کلام میں ڳمدا رہ ڳیا۔ اوں کنے بعد اسیݙے جیویں ہݨ اڄ کل دے شاعر ہن، اسیݙے ٻہوں پسندیدہ شاعر مطلب مارواڑی ہے، راݨا مارواڑی ہے اتھوں جعفر پور دا، ٻئے وی ٹیکم داس ہن بھگت جی، ٻئے اسیݙے ٻئے وی ٻہوں زیادہ اتھائیں دے شاعر ہن جنہیں دے شاعری اسیکوں ٻہوں پسند ہے۔ تے باقی اسیݙے روہی دے وچ، دیہات دے وچ ٻہوں لوک ہن گائیکی، ایں موسیقی نال، ہزاراں سال پرانے ساز ہن جنہیں نال دلچسپی رکھیندن، اکثر ݙینہہ رات ٻیٹھے ٻیٹھے ایویں ڳمدے رہندن سئیں۔ سر جی، اسیݙا جیڑھا روہی چولستان ٻہوں پیارا علاقہ ہے۔ ݙیکھو اتھائیں جے بارش تھی ونڄے تاں میں کہیا مالو مال تھی ویندی روہی۔ ایسا خوبصورت نظارہ، خوبصورت علاقہ، جیڑھے ٻہوں پرے پرے کنے لوک امدن۔ اسیݙے جیڑھا روہی چولستان ہے، اتھائیں زیادہ تر گویاں تھی ڳیاں، بھیݙاں تھی ڳیاں، ٻکریاں تھی ڳیاں، اونٹ تھی ڳئے۔ اے سمجھو کہ ایجھے ایجھے پیارے جانور، ایجھے ایجھے پیاری دھرتی روہی چولستان دے علاقہ۔ میں آکھیا جݙوں بارش تھی ونڄے تے پرے پرے کنے لوک آ انجوائے کریندن۔ تے روہی خواجہ غلام فرید دی دھرتی ہے، اینکوں خواجہ غلام فرید دی ایجھی دعا ہے کہ سدائیں شاد آباد، سدائیں زندہ باد، سدائیں صاف ستھری رہندی۔ اے روہی چولستان علاقہ، اینکوں حکومت کوں وی چاہوݨا چاہیدا ہے بھئی ایں تے کم کرے، اور جیڑھی اے چولستان دی روہی پیاری دھرتی ہے، اینکوں آباد رکھݨا چاہیدا ہے۔ اتھاں دے لوک پسماندہ لوک ہن، جنہیں کنے وی تعاون کرݨا چاہیدا ہے، ہمیشہ اینکوں روہی کوں آباد رکھݨی چاہیدی ہے۔ باقی جیویں وقت دے حساب نال ٻہوں زیادہ لوک اے سمجھو کہ جیڑھے قدیمی ٻیٹھن، انہیں کوں روہی دا علاقہ پسند ہے۔ روہی دے فنکار صرف سرائیکی نی بلکہ کئی زبانیں وچ ڳا سڳدن۔ جݙاں اساں انہاں توں سندھی، مارواڑی تے سرائیکی وچ گانے سݨیے، ٻہوں مزہ آیا۔ اساں محسوس کیتا اگر روہی دے فنکاریں دی حکومتی سرپرستی تھی ونڄے تاں روہی دے فنکار نی بلکہ ہیرے ہن، جیندے راڳ تے سوز دے نال پوری دنیا لطف اندوز تھی سڳدی۔ جی تاں سر جی، اسیݙی مادری زبان اسیݙی مارواڑی، مارواڑی اچ میں خود ڳمداں، مارواڑی، ہندی، سندھی، پنجابی، اردو تے سرائیکی، پنج چھی زبانیں اچ میں خود ڳمداں، لیکن سبھیں کنے علاوہ جیڑھی اڄ کل دی چاہت اور سݨݨ والے دی فرمائشاں ہے سرائیکی زبان کوں تمام زیادہ، اسیں خود وی سرائیکی کوں تمام زیادہ ڳمدے ہوں اور زیادہ ایویں چار پنج زبانیں اچ میں خود ڳمدا رہنداں۔ جیویں علاقہ اسیݙا سرائیکی ہے، سرائیکی لوک ہن، سرائیکی ٻولی ہے جی مٹھی ٻولی ہے کہ کتھائیں ونڄ تے ٻولو تے میں کہیا پرلے خوش تھی ویندن۔ ہݨ انتظار دیاں گھڑیاں ختم کریندے ہاں تے انہاں توں کوئی سوہݨا جیہا کلام سݨیندے ہاں۔ جمیل بھائی، تساں کوئی سوہݨا جیہا کلام سݨیسو، اپݨے چاہوݨ والیاں دی نذر کریسو۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی کوں اساں چھوڑ نی سڳدے، روہی کوں اساں چھوڑ نی سڳدے، پیو ݙاݙے دا ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙی رنگ برنگی، اڳدن پھوڳ تے لاݨا ہے۔ روہی اساݙی رنگ برنگی، اڳدن پھوڳ تے لاݨا ہے۔ روہی اساݙی رنگ برنگی، اڳدن پھوڳ تے لاݨا ہے۔ کالیاں چٹیاں بدلاں تھیون، کالیاں چٹیاں بدلاں تھیون، مولا مینہ وساݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی کوں اساں چھوڑ نی سڳدے، روہی کوں اساں چھوڑ نی سڳدے، پیو ݙاݙے دا ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙی رنگ برنگی، اتھاں بعد ولاݨا ہے۔ روہی اساݙی رنگ برنگی، اتھاں بعد ولاݨا ہے۔ راڳ رنگ جھومر تاڑی، راڳ رنگ جھومر تاڑی، جھوکاں مچ مچاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی کوں اساں چھوڑ نی سڳدے، روہی کوں اساں چھوڑ نی سڳدے، پیو ݙاݙے دا ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی دے وچ مال مویشی رہن کݙاہیں سماݨا ہے۔ روہی دے وچ مال مویشی رہن کݙاہیں سماݨا ہے۔ روہی دے وچ مال مویشی رہن کݙاہیں سماݨا ہے۔ کھاوݨ پیݨ بھوڳ تے لاݨا، کھاوݨ پیݨ بھوڳ تے لاݨا، سمݨ ریت ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی کوں اساں چھوڑ نی سڳدے، روہی کوں اساں چھوڑ نی سڳدے، پیو ݙاݙے دا ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ واہ مٹھا جی واہ۔ گھر اپݨے کوں کوئی نہ چھوڑے، کمرہ گھر پراݨا ہے۔ گھر اپݨے کوں کوئی نہ چھوڑے، کمرہ گھر پراݨا ہے۔ ٹیکم داس وطن وچ راہوے، ٹیکم داس وطن وچ راہوے، خوشیاں موج ملاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی کوں اساں چھوڑ نی سڳدے، روہی کوں اساں چھوڑ نی سڳدے، پیو ݙاݙے دا ٹکاݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا ہے۔ روہی اساݙا دیس اباݨا، میں روہی وچ رہݨا۔ سرائیکی رنگ پروگرام وچ تساں سݨدے پئے ہاوے جمیل لال بھیل کوں۔ ول انشاءاللہ کہیں نویں فنکار، نویں ٹیلنٹ دے نال چولستان وچ، سرائیکی وسیب وچ ول تہاݙی خدمت وچ حاضر تھیسوں۔ اے are Y music دے پروگرام سرائیکی رنگ کوں ݙیکھدے رہسو۔ انشاءاللہ ہیں وچ اساں تہاݙے نال سوہݨے سوہݨے فنکاراں دی ملاقات کریسوں تے سوہݨے سوہݨے فنکار تہاکوں سݨیسوں۔ اپݨے میزبان عبدالغفار مہار کوں اجازت ݙیسو، ول تہاݙے نال ہوسوں۔ اللہ حافظ۔